እግዚአብሔር አምላኸይ ምስጋና ክብሪ ዕቤት ስግደት ንስምካ ይኹን እግዚአብሔር አምላኸይ ስኻሰና ኢኻ ምሕረትካ ንዘለዓለም ይነብር ቅዱስ አቦ መንፈስካ ከደግፈኒ ግላኻ ኣብ ቅድሜኻ ደው ኢሉ ኣሎ ትትግፈኒ ትትሕግዘኒ ኣቀዲመ መስክነካ እትፈትዎ ወድኻ ብስም ኢየሱስ ኣሜን እዚ ወንጌል ሰላም መላዓለም አገልግሎት ወንጌል ሰላም ወንጌል ብስራት እዩ ንየማን ጸጋም ነነይ ዘይብል ጽዑ ዓላማ ዝሓዘ 1 million souls for Christ. One soul in one nation at a time, anywhere in any place, at any cost and sacrifice. Visible, ጽኑዕ ዱልዱል መርሖ ተመስረተ ሚኒስትሪ እዩ ክብሪ ንስሙ ይኹን ናይ ሎሚ መልእኽቲ ኣርእስቲ እግዚአብሔር ምእማን ገደብ የብሉን ወሰን የብሉን ደረት የብሉን መበል 145 ክፋል ሎሚ ካብ ዝሓለፈ ዝቐጸለ ብዛዕባ ህይወት እምነት ነቢይ ሳሙኤል ንርኢ ኣለና መልእኽቲ እዚ ነዊሕ ግዜ ዝወሰደ ኣስታት 2 ዓመት ዝወሰደ መበገሲ ሓሳብና ካብ ወንጌል ማርቆስ ምዕራፍ 11 ፍቕዲ 12 ጎይታና ኢየሱስ ነታ ኦም በለስ ምስ ረገማ ሽዑ ጽቢሒትኡ ጴጥሮስ ጠሚቱ ምስ ረኣያ መምህር እታት ማድረገምካያ ኦም በለስ እንሃ ካብ ስራ ነቂፃ ይብሎ መልሲ ጎይታና ኢየሱስ ንኹላትና ነፍስ ወከፍ ሕያዋይ ሰብ ንኣምላኽ ዝኣምን ቻሌንጅ ዝገብር ብለኩም ኣለኹ በአምላኽ እመኑ እዚ ቀሊ ዘረባ ይመስለኩም ቀሊል ተዝኾነ ነይሩማ ኩሉ ሰብ በአምላኽ ማእመነ መጽሓፍ ቅዱስ ይምህረና ብዙሓት ሰባት ይሮማ ኣብሉ ኺዳን ግናኸ እቶም ንኣምላኽ ዝኣመኑ ክሳብ መጨረሽታ ጉዮኦም ወዲኦም ዝሓለፉ ብጽቡቕ ዝዛዘሙ ናይ እምነት ጀጋኑ ስሞም ኣብ መልእኽቲ ዕብራውያን ምዕራፍ 11 ተጽሒፉ ንረኽቦም እዚኣቶም ክሳብ መጨረሽታ ንኣምላኽ ኣሚኖም ብብዙሕ መንገዲ ሓሊፎም ድኻሞም ብርትዖኦም ተጽሒፉ ንረኽቦም ህይወቶም እምነቶም እንዳረኣና ፀኒሕና ካብ አቤል ጀሚርና ሄኖክ ኖህ አብርሃም ሳራ ይስሐቅ ያዕቆብ ዮሴፍ ወለድ ሙሴ ባሪያ እግዚአብሔር ዳሕራይ ኢያሪኮ ጸሓፊ ብዛዕባ ኢያሪኮ ይዛረብ መን ዝክር ኢያሱን ካሌብን ዳሕራይ ረሃብ ታመንዝራ ሰበይቲ ግዲዮን ባራቅ ሳምሶን ዳዊት ይፍታሔ ዳዊት ሳሙኤል ቅድሚ ብዛዕባ እምነትን ህይወትን ነቢ ሳሙኤል ምዝራምና ከአልፎ ዘይከአልኩ ህይወት ሃና አደ ሳሙኤል ክዛረብ መሪፀ ምክንያቱም
ناي صاموئيل أولادة بقليل زمز أيكونن هانا أدى صاموئيل نبوزحات نزق عنقاي زرداء أدى تات أب تجراي زركبا أب إرترا زركبا كم هانا أدى صاموئيل ببزح من قد حلفا هانا لبا بقوحي زملأ منفسا بقوحي زملأ نبعاتا قلبا زنبرة بقوحي ملئوا نفسا أب كلم إجزابير اندفسست دمس أخي سمعت خنافرة اندا وساوست نعم أملاخ مسألت دحراي اتكهانون قبر كهان مسقبره بسلام كدي مجمرتا كالي اندي زاريوا وين ستيخي خيم تحلوا قن دحراي قن استغيلو بسلام كدي يبلا قدامي صاموئيل معرف حاضره بسلام كدي أملاخ إسرائيل لموناخي ملالاخي نايلبخي يهبكي شعوسا مسؤول سميرة باريخا أبقى الميخا موقوس ركب بلعت قاز أون كاب النجو قوحية رأيان أقوحية تصبحيتيو تسؤوا نأملاخ سجدوا شعو نأملاخ أمينة ناب هاجرة وين ناب كتماء ناب راما تملست شعو إجزابير شعو الكأنا بعلت بيتا مسفلت إجزابير نهنا ذكرى ذلك عن رك أبقى داوي صاموئيل مرaf حدا فقدي 19 ذكرى لومي أبز حلفة رأنايو كاب قدامي كفالن كلا كفالن بزعبا صاموئيل نحاسب كلنا إسرائيل حدا نجرات لهوتنا استقبا نرأنا صحنا أب قدامي كفالن كلا كفالن كاب حدث كاب شو مدرينا لومي كاب 9 كساب 10 5 كري يدلي سالساي كفال سلازي لومي إجزابير نهانا ذكرى زبل قال تذكرى تبل قال تقرم قاليا بناي سب أزاربا بناي سب تحاسبا ذكركو انتي لي رسي عيوسي مذكاريو أملاخ ذكرى خبل كولغن شوعات نقرات رئيدا له رسعوه زي كونس إجزابير ذكرى خبل كولو سوكم تخقبر ملس خهب مزعه مالتيو بزعها مالتيو أملاخ ذكرك خلو كبزعكا نتي سأقامكا فتح خهب مزعه سلازي نهانا ذكر أخو الكلو بزعه تايكونا صاموئيل تتأذى صاموئيل تتأذى صاموئيل دما تولده إسا ودي هزقان حديثة تبعتي قناخ إجزابير دما النبي 4 عامت زفرد فرادي كاهن قبره إجزابير كذكرك خلو كبصحك خلو كندي يصبق هنات رأي لبرتن أب زفترة سرشعته فقدي سرشعته كري خلنا ساراون إجزابير نسارا ذكر يبل
ንሳራ ክዝክራ ከሎ እንታይ ኮነ ይስሐቅ ተጠንሰ ይስሐቅ ተወልደ እቲ بسب التحاسبة بسب الرأية لبسب وجوهي زملأ بحزن زملأ بسب الرأية ملسي يبلون تبعله إجزابير أملاخ قويت عسراويت كذكرك خلقن ولا حنتي تشنق يدن ولا حنتي تسقمو يدن خلو زخيل أملاخ سارة أبت دنكوان صبحي زبلع ندالوت إجزابير بس أبراهام كزارب كله المصني عامد كملة سكاي ترى تنسيا إلى تنسيا يبل شعو تسمع تسحق لما تدعى سارة تسحق الله واي أي سحقون تبل سيكبا جناخه كم تزبله رعمت سارة أملاخ ذكرة يسحق تتنسى كالا إكس حقيا ني أملاخ سحق يسحق مستولده سحقت يسحق ولدته كمون نرحل تام حزقة وي حفته ليا قلو عطول كلا إجزابير نرحل ذكرة يبلنا أب سلاسة فقدي إسران كلتن زفترت مذكرة من تولدي مثلك يوسف إجزابير كذكرك خلو كبس حكا خلو مالش عيزه خمس خلو كندي يصبق كندي بحيبل تنهاتو ملسي كابتن احنا نحاسبه كابتن سخات حاسبه كابتن سخات حاسبيه زقرم صبق يوسف ناي جبسي برايم مينستر زخون نبوزحات بركة زخون فلي زخونه هسأل أملاخ نرحل ذكره كمون دك إسرائيل أب جبسي بمكرأهم بس أبوهم جزيه كلمنا أم خالي عدتات لبخن بقو هاي زملاء بحزن زملاء هالناس قبرته نابتي حواي أملاخ إجزابير ناوؤو كم سأليت حزبنا في الله حبشة زعبات صلوت تحاوي سويو تواقعيو مغنياتهم كاو ولدو زمسأ بعلاتنا تبهله لو من تأيو أو ناركوي نعو مسلاي ممهلال لو من تأيو متشعل جبريل تكلا هيمانوت مريم اندا تبهله ازيو كم لمد زمسأ جناخه أب قدم إجزابير تقبلنت زيبلو فن زخونه مغنياتهم قويتنا يسوس مسيئو مدحني عالم مسيئو كاب قدسته دنگل مريم توليدو بزعبات صلوت نمن كصلي خمس قبعنا بمنسب كصلي خمس قبعنا نصرت يروايو نحواريات كساب حجي بسماي صلخم صليو بسماي ابو دما خغوريو دستهم حقوسكم فصم كون صليو بسماي ابو دما خمس سماي مصيو خمس سماي دمصي ليخو
السوز ودي فوتو ودي بأسمرك ودي فتو ودي سيو نعو سمعوه مريمون أب قال لا أبتي مرعى أوان أو نقول يوحنا سبعة كلته ذولكم جبروا السولكم سمعوه سلازي صلوتنا خيسمع زعقتنا بحلي كم بحلي زمسأ صبوغ زمسل قناخة خابنا حسي زي يحلف تمنيش زمسنا مدري مغنياتهم እግዚአብሔር መንግስት አምላኽ መንግስት ያ ስርዓት ኣለዋ ናይ ዓለም መንግስት እኮ ስርዓት ኣለዎም ስኽልካ ጥሪልካ ናብ መንግስት ቤተ መንግስት ያቱኒኻ ናይ አምላኽ መንግስት ድማኒ ስርዓት ኣለዎ እዩ ብመንስም ናብ መን ምጽላይ ከም ዝግባአና ስለዚ ሃና ንያህዌ አምላኽ እስራኤል ጸለየት أب حدش كدان باسم يسوع كريستوس ناب እግዚአብሔር አቦ من يحجزك منفس قدوس زيو سلاسي زبال ناب እግዚአብሔር አቦ بودو بيسوع كريستوس بمنفس قدوس حجز ምክንያቱም እሱ ዝሐግዝ እኮ ሰብ በኃይሉ ሓንቲ ነገር ክገብር አይከልም ስለዚህ تا قصاليتي نتبع 12 دق اسرائيل مدر ግብጽ بصعባ خلو مكرا خلو اتي مغزات بارنت خبيدوم تايولنا مس ابراهام مس اسحاق مس يعقوب زاتخو كيدان ذكر يبل املاح ذكره نابراهام نيساق نياقوب زاتو لهم كيدان يقولنا صصقات 3 فقدي 17 شعو تايغيرو مذكرهم كاب سماي وريدو كدحنومي كناغفومي نافتا معارن صابان توحز مدري كنعان هتومي እግዚአብሔር ኮርድ ከሎ كبصحك خلو كذكرك خلو ولا زخونه متات يكون فرعون زبحال نقص نيرو ولا حنتي ولا حدا زي يفرح من جمرت حتو خلو من እግዚአብሔር نمنت عينك ابراهيم صدهم زلقهم يلو بتعبيتي ملسيوه مጨረሻ ግን ትምርትን ተአምራትና ገብረ እግዚአብሔር ታጽንዕቲ ኢዱ አምድር ግብጽ ምዘርግሓ መጨረሻ ኪዱ ላይ ውጹ ላይ ሰወጎም ውጹ ኪዱ ወርቅን ብሩን ከይተረፈ ሒዞም ወጹ እግዚአብሔር ከመጽእ ከሎ ولا حنتي نو أب فترة مراشو منطقة حدا أبت مركب كوينو اتي أفت ماي نيمان سأقام تها مركب كتل كلا እግዚአብሔር ننوهن ندقون نسبيتو كمون تم أراويتا أزلو انسا ذكر يبرنا مذكرة نفاس سدده كما يكدرق كنقص غبره املاح ذكرك خلو فتح حيزو يزمص شعو تمركب هادت تماي كله بتنفاس كيرو انطفو سلازي او حدش كدان اقول هرات رفع 10 فلسات حد قرنوس بحاليرو نصلي خلو ملأخ እግዚአብሔር مستغلصلو صوتك سمعيو مصواتك بأملاح تذكريو أملاح تذكروا
ስለዚህ ትመልአኽ ኪድ ሰብ ለኣክ ናብ ጴጥሮስ ወንጌል ክሰብኩልካ ብዛዕባ መንገዲ ኣምላኽ ክነግሩኻ ምክንያቱም ወንጌል ደቂ ሰባት ይተዋሂቡ ዝዕዮ እዩ መልኣኽ ክሰብኩ ኣይተዋሃበን ደቂ ሰባት እዮም ወንጌል ክሰብኩ ሽዑ ከምታ ዝበሎ ይገብር ጴጥሮስ የምጽኦ ወንጌል ይሰብከሉ ቤቱ መድሓን ትረክብ ከምኡውን ኣብ ብሉይ ኪዳን ይቕረታ ኣብ ሓድሽ ኪዳን ኣብ ዕብራውያን 6:9 ሐዋርያ ጳውሎስ ሓንቲ ተገርም ቃል ይዛረብ በቲ እዋን ግዜ ዕብራውያን ፀበባ መከራ ስደት በፂሕዎም ከሎ በእምነቶም ገለ ቅዱሳን ሕያዋት ሰባት ኣብ ገዝኦም እናቐመጡ ይፅግዕዎም ነይሮም ፍቕሪ ኣምላኽ ተደሪኾም ሽዑ እንታይ ይብሎም ንኣምላኽ ኢልኩም ዝገበርኩሞ ትገብርዎ ዘለኹም ፍቕሪ ንኣምላኽ ተርእይዎ ዘለኹም ተሕዋት ፍቕሪ ተርእይዎም ዘለኹም እግዚኣብሔር ሲ ነዚ ገበርኩሞ ዝርስዕ ይብል ዝርስዕ ኣይኮነን ገፋዕ ኣይኮነን ይብሎ ዝርስዕ ገፋዕ ኣይኮነን እንታይ ማለት እዩ መልሲ ዘይህብ ምላሽ ዘይህብ ኣይኮነን መልሲ ክበኩም እዩ ፍታሕ ሒዙ ክመፅእ ንዓኹም ኢሉ እግዚኣብሔር ዘይርስዕ እንታይ ማለት እዩ መልሲ ዘይህብ ዘይበፅሕ ኣይኮነን እዩ ይብለና ስለዚ ሓወየ ኣምላኽ ይዘክርካ ሓፍተይ ኣምላኽ ይዘክርኪ ኣደታት ኣምላኽ ይዘክርክን ኣቦታት ኣምላኽ ይዘክርኩም መንእሰይ ቆለውዕ ኣምላኽ ይዘክርኩም ኣምላኽ ይዘክረካ ከሎ ይበፅሓካ መልሲ ሒዙ ይመፅእ ሒዙ ክመፅእ ከሎ ኣብ ቀፃላይ ክንሪኦ ኢና እታ ኣምላኽ ዝዘከራ ሰበይቲ ኣምላኽ ዝበፅሓ ሰበይቲ ንኣምላኽ እንታይ ምላሽ ከም ዝሃበት ኣብ ቀፃላይ ትምሽው ክንሪኦ ኢና ሎሚ ናልባሽ ሓወየ ሓፍተይ ኢየሱስ ክርስቶስ ኣብ ህይወትካ ክመፅእ ሓድሽ ህይወት ክበካ ሓድሽ ምዕራፍ ክጅምር ካባኻ ፅበዮ ብንስሓ ናብኡ ክትምለስ ብርካ ክበል እሞ ዝሓፃር ፀሎት ምሳይ ፀሊ ኢድካ ናብ ሰማይ ዘርጋሕ እዩ ምሕረት ግበረለይ ክትብሎ ወየሱስ ኣብ ቅድሜኻ ንቐርብ ኣለና ወየሱስ ብሓጢኣተይን በደለይን ንእመን ደንግፀለይ ምሕረትካ ኣባይ ይዕዘዝ ወየሱስ ንዓና ኣብ ህይወተይ ክስዕበካ ወሲነ ኣለኹ ወየሱስ ስለይ ክትብል ኣብ መስቀል ሞትካ ኢኻ ሓድሽ ህይወት ሃበኒ ምሳኻ ክስጉም ምሳኻ ንዓኻ ክስዕብ ወሲነ ኣለኹ ወየሱስ ስመይ ኣብ ህይወት መዝገብ ፀሓፎ ወየሱስ ምሕረት ገበረለይ ደንግፀለይ ስማዕ ሓወየ ፀሊኻ ዶ ፅቡቅ ጌርካ ኢየሱስ ዕርፊ ኣብ ኢድ ሒዙ ድሕሪ ጥምት ንመንግስቲ ኣምላኽ ኣይበቅዕን በለ መስቀሉ ተሰኪሙ ዘይስዕበኒ ንዓይ ብቑዕ ኣይኮነን መስቀል ሓሰር መከራ ፀርፊ ውርደት ስቃይ ዝሓዘ እዩ ኣብቲ መስቀል ኢየሱስ ጡፍ ዝበልሉ ብዘንጊ ርእሱ ዝሃረብሉ ተመራር መስዋእቲ ናይ ሓጢኣት ዝኸፈለላ ግናኸ ኣብ መጨረሽታ መስቀል ትንሳኤ እዩ ህይወት በረኸት ዓወት እዩ ሙን የሱስ ዓቦ የሱስ ክመፅእ እዩ ናብ ሰማይ ክዓርግ ከሎ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 ፍቅዲ 11-12 እቶም ሐዋርያት ጠሚቶም ናብ ሰማይ ይርእይሮም ሽዑ መላእኽቲ ተገይፆም ኣቱም ሰብ ገሊላ ንምንታይ ኢኹም ኣብኡ ደው ኢልኩም ናብ ሰማይ ጥሙት ዘለኹም ከምቲ ሕጂ ናብ ሰማይ ክዓርግ ዝረኣኹሞ
ከምኡውን ተመሊሹ ክመጽእ እዩ ደጊሙ ደጋጊሙ ኣብ ራእይ ዮሐንስ 22:10 22:20 እንሆ ቀልጢፈ እመጽእ ኣለኹ በላ ቀልጢፉ ክመጽእ እዩ ኣይክድንጉን እዩ ስለዚ ሓወየ ኢየሱስ ዓቦ እዚ ኢየሱስ ሃይማኖት ከይመስለካ ምናልባሽ በኣእምሮኻ እዚ ጴንጤ ካቶሊክ ከኒሻ ኦርቶዶክስ ከይመስለካ መንግስቲ ኣምላኽ እዩ ኢየሱስ መንግስቲ እዩ ነዚኡ ንሐዋርያቱ ብርሃናት ምዕራፍ 1:3 ን40 መዓልቲ ይብለና እንዳተገልጸሎም ብዛዕባ መንግስቲ ኣምላኽ እናመሃሮም እናነገሮም ብብዙሕ መንገዲ ሕያው ከም ዝኾነ ኣርኣዮም 40 መዓልቲ ብዛዕባ መንግስቲ ኣምላኽ እናነገሮም ሐዋርያ ጳውሎስን ከምኣ ኣብ ምዕራፍ 8 ግብረ ሐዋርያት ብዛዕባ መንግስቲ ኣምላኽ ኣብ ሮሜ ገዛ ተኻርዩ ን2 ዓመት ብዛዕባ መንግስቲ ኣምላኽ ሙሉእ መብዛዝማ ኣለኹ ኣብ ቀጻላይ ዛይ መንገዲ ይብሉ ዝብል መበል 146 ንረኸብ ደሓንኩን ባባይ تزاربو تدستا محرتك